ڀتشا ٻگهيا محلي ڀتشا ۾ هر سال جيان هن سال به مسجد الحسيني ۾ حضرت بي بي فاطمه زهرا سلام الله عليه جي جشن ولادت باسعادت جي سلسلي ۾ مجالس عزا منعقد ڪئي وئي. ڪيڪ پڻ ڪاٽيو ويو. مجلس عزا کي علامه سيد امير حيدر شاهه ڪاظمي صاحبن جن خطاب فرمايو ۽ ڀتشا جي مشهور قصيده خوان سيد وجاهد علي شاهه ڪاظمي، سيد ظهير عباس شاهه، مولانا شمن علي لغاري، عامر علي دايو، ڪميل حيدر عمراڻي، زوار دانيال علي ۽ ٻين قصيده خواني ڪري محفل کي جهومائي ڇڏيو. ان موقعي تي مؤمنين وڏي انگ ۾ شرڪت ڪئي، جڏهن ته پير آف ڀٽ شاهه سيد فرهاد شاهه ڪاظمي، علامه سيد امير حيدر شاهه ڪاظمي جشن ولادت باسعادت جو ڪيڪ ڪٽيو. مسجد الحسينيء ۾ مير اعجاز حسين ميمڻ، مولوي غلام اڪبر مري، زوار شوڪت ميرجت، محمد جمن ميرجت، مقبول ميرجت، حبدار علي ملاح سميت ٻين پنهنجي ڊيوٽي سرانجام ڏئي بهتر انتظام ڪيا. آخر ۾ ننگر نياز مؤمنن ۾ تقسيم ڪيو ويو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.